السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ جی دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں سارے دوست احباب ٹھیک ہوسن۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے، اللہ پاک تہاکوں خوش و خرم رکھے تے اللہ پاک تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ حاضر تھی ڳیاں دوستاں دی خدمت دے وچ اڄ آلی ویڈیو دے نال۔ اڄ آلی ویڈیو جیڑھی ہے دوستو، اے میݙے اپݨے علاقے ضلع بھکر دی ہے، تحصیل دریا خان دی۔ ہک نہایت ہی افسوسناک واقعہ پیش آئے۔ ہک ساݙے علاقے دا یوٹیوبر وی ہے، ٹک ٹاکر وی ہے، جیندا ناں ہے غنی بھرا، جیڑھا انتہائی سادہ انسان نظر آندا ہے سوشل میڈیا دے اتے، کہ کتنا ہک سادہ ہے، اس دا ڳالھیں کرݨ دا انداز کتنا سادہ ہے۔ تے سارے اس وسیب دے لوگاں وی اس کوں پروموٹ کیتا ہے۔ تے انہاں وی بڑی محنت کیتی ہے، اس وی، اس دے بھرا فاروق وی۔ لیکن انسان خطا دا پتلا ہے، انسان کول ہی غلطیاں تھیندیاں ہن۔ تے جیڑھی غنی بھرا حرکت کیتی ہے، او ہک ناقابل معافی ہے۔ کوئی سوچ ہی نہیں سڳدا کہ غنی بھرا جتنا سدھا سادہ بندہ اے حرکت ہی کر سڳسی۔ جیڑھا اے غنی بھرا ہے، اے ساݙے علاقے ظفر موڑ دے نال رہوݨ آلا ڈڈھائی پاسوں، اس علاقے کوں آکھا ویندا ہے ڈگر اعواݨ۔ اکثر دوستاں کوں پتہ ہوسی، سارا تھل دا علاقہ ہے۔ تے انہاں ہک ݙو مہینے پہلے ہک بڑی غلط جئی حرکت کیتی ہے۔ دوستاں سوشل میڈیا دے اتے ݙٹھا ہوسی کہ انہاں ہک ٻچے دے نال بدفعلی کیتی ہے، لیکن اس خبر کوں میݙا دل تسلیم نہیں کریندا۔ دل ہی نہیں منیندا کہ یار غنی جیہاں بندہ اے غلیظ حرکت کرے، تسلیم ناسے کریندے اس ڳل کوں۔ وت کجھ دوستاں نال رابطہ کیتا ہے، انار شاہ دے کجھ دوست ہن، انہاں وی اس ڳل دی تصدیق کیتی ہے۔ وت اس تے جیڑھی ایف I R ہئی، او تھانہ صدر دریا خان اے درج تھئی ہے، 942/25۔ تاں وت ہک ݙو دوستاں کوں آکھا ہے کہ اے ایف I are the ݙیکھاں تصدیق کرو، اے آیا کہ سچی ہے یا کوڑی ہے۔ اڄ کل تہاکوں پتہ ہے، جدید دور ہے، سوشل میڈیا دے اتے ایسیاں ایف آئی آریاں بدنام کرݨ واسطے ایف I R بݨا کے تے شیئر کیتی ونڄ سڳدی ہے، لیکن اے جیڑھی ایف I R ہے بالکل حقیقت ہے۔ اس دی ویڈیو وی سوشل میڈیا دے اتے وائرل تھئی ودی ہے۔ میں نہیں ݙٹھی ویڈیو، میں جھوٹ ٻولاں، میں نہیں ݙٹھی، لیکن اس ویڈیو دا تذکرہ ٻہوں زیادہ تھیندا پئے سوشل میڈیا دے اتے۔ اے وقوعہ جیڑھا ہے، اے ترے بنداں دے اتے ایف I R تھئی ہے، ترے بنداں دے اتے۔ ہک اے عبدالغنی ولد عبدالرحمن تے ٻئے دا ناں ہے عبدالرحمن، میݙے ذہن توں اوندی ولدیت لہہ ڳئی ہے، تے ٻیا ہک نامعلوم ہے۔ انہاں دے اتے درخواست ݙیوݨ آلا ہک بندہ ہے عبدالکریم ناں دا، اس درخواست ݙتی ہے تھاݨے دے اتے، جیندی بیس دے اتے اے ایف I R درج تھئی ہے۔ اس آکھیا کہ میں ہک مزدور آدمی ہاں، محنت مزدوری کرینداں، تے میݙا جیڑھا وݙا ٻچہ ہے، جیندا ناں ہے شفاء اللہ، 12، 13 سال اس دی عمر ہے، ستویں پڑھدے، ستویں دا سٹوڈنٹ ہے۔ اس آکھیا 2 مہینے پہلے، چونکہ گرمیاں ہن، تے نال ہی میݙا بیٹا جیڑھا ہک پیٹر چلدا پئے، اتھاں دھاوݨ واسطے ویندا پیا ہئی۔ او جیڑھا ݙوجھے دی ولدیت ہئی نا جی، اس دا ناں عبدالرحمن ولد، میݙے وت ذہن توں لہہ ڳیا، منظور حسین غالباً۔ تاں اس آکھیا وی کہ میݙا بیٹا جیڑھلے ویندا پیا ہئی، تاں او انہاں دے جیڑھلے منظور حسین دے ڳنے کول پہنچا ہے، تاں اتھاں اے عبدالغنی تے عبدالرحمن اے اسلحے دے نال کھڑوتے ہن تے انہاں جیڑھا نا میݙے ٻچے کوں ورغلا کے، واللہ اعلم اس کوں دھمکایا نے، ورغلایا نے، جیویں وی ہئی، اس کوں ڳنے دے وچ گھن ڳئے۔ اتھاں پہلے جیڑھا ہے نا، عبدالرحمن ٻچے دے نال بدفعلی کیتی ہے تے اس توں بعد عبدالغنی ٻچے دے نال بدفعلی کیتی ہے۔ اس توں بعد اس دی ویڈیو وی بݨائی ڳئی ہے۔ ٻچے کوں اے دھمکایا ڳیا، ݙرایا ڳیا بھئی اگر تیں کہیں دے اڳوں اس چیز دا ناں چایا تاں تیݙی ویڈیو اساں وائرل کر ݙیسوں، توں کہیں کوں منہ ݙکھاوݨ دے قابل ہی نہ رہسیں۔ ٻچہ بڑا پریشان، منت سماجت کر کے تے اتھوں نکلے۔ وت اس دا والد آہدا کہ متعدد بار اس کوں انہاں ولا وی زیادتی دی کوشش کیتی، اس کوں سݙیندے رہ ڳئے کہ توں آ، نہیں تاں تیݙی ویڈیو اساں وائرل کر ݙیسوں۔ اس وجہ کول ٻچہ بڑا پریشان ہے، 2 مہینے تھی ڳئے ہن۔ تے جیڑھے اس کوں ݙیہدے ہاسے تاں ٻہوں پریشان تے اپسیٹ ہئی ٻچہ۔ نہ اوندا کہیں پاسے دل لڳدا ہے نہ کجھ، تے انتہائی پریشان ہے۔ اساں پچھے اوندے کول بھئی توں کیوں پریشان ہیں؟ بڑی مشکل دے نال اس ساکوں ݙسائے کہ میݙے نال 2 مہینے پہلے اے وقوعہ تھی ڳئے۔ تے میں ہݨ پریشان اس وجہ کول ہاں کہ میݙی اگر اے ویڈیو وائرل تھی ڳئی تاں میں تاں کہیں کوں منہ ݙکھاوݨ دے قابل ہی نہ رہساں۔ اس علاقے آلے لوگ کیا آکھسن کہ اے کس قسم دے بندے ہن؟ بڑے او پریشان تھئن کہ یار، اے ساݙے ٻچے دے نال کے تھی ڳئے۔ انہاں وت تھانہ دریا خان ڳئن، اتھاں مقدمہ درج تھئے، اے ایف I R ہے اس دی۔ اور بڑا افسوس لڳے کہ یار، غنی وی ایسی حرکت کر سڳدا ہے، کیوں نہیں کر سڳدا؟ غنی کوئی فرشتہ تاں نہیں، غنی وی انسان ہے، شیطان دے بہکاوے دے وچ آ سڳدا ہے، کیوں نہیں آ سڳدا؟ تے اسے واسطے ہک ضرب المثل مشہور ہے، شکل مومناں کرتوت کافراں۔ اس کوں ݙیکھو، اس دی ویڈیوز ݙیکھو، تاں 24 گھنٹے جیڑھا ہے نا، دین دیاں ڳالھیں، بھئی میں مدرسے چ پڑھدا رہیاں، میݙا فاروق بھرا مدرسے چ پڑھدا رہیے، میں مدرسے چ پڑھدا رہیاں، اساں انج اچھے تے اساں انج اچھے۔ تے یعنی کہ ہک اسلامی ٹچ ݙیندے رہن ویڈیوز کوں۔ لیکن اتھاں جیڑھلے اے حرکت کیتے نے، منظر عام تے آئن، تے انہاں دی ساری جتنی کیتی کرتی ہئی لڳی ڳئی ہے۔ منٹاں سیکنڈاں دے وچ ہر چیز جیڑھا نا انہاں اپݨی برباد کر چھوڑی ہے۔ اس علاقے دے وچ انہاں دی بڑی عزت ہئی۔ جیڑھے دوست ڄاݨدن، اے انار شاہ توں آؤ نا ظفر موڑ آلے پاسے، تے ظفر موڑ توں ݙلہا دے اتے جیڑھا ہے انہاں دی رہائش ہے، قوم دے اے دھول تھیندن۔ تے جیڑھا او ݙوجھا عبدالرحمن ہے، او قوم دا کھوکھر تھیندا ہے۔ تے انہاں ٻہوں وݙی زیادتی کیتی ہے۔ اے جیڑھا کم کیتا نے، ناقابل معافی ہے۔ وت انہاں دی اڄے توݨی اس ڳالھ دی کوئی تردید نہیں آئی سوشل میڈیا دے اتے کہ اساں اے کم کیتا ہے یا نہیں کیتا۔ تے سݨدے پئے ہیں کہ پولیس گرفتار وی کر گھدا ہے۔ ایندے یوٹیوب چینل ݙیکھو، 2 ہفتے تھی ڳئے تقریباً کہ کوئی ویڈیو وی ایندی اپلوڈ کونی تھئی۔ تاں کجھ دوست ݙسیندے پئے ہن کہ انہاں دا راضی نامہ تھی ڳئے تے اے واپس ہی آ ڳئے۔ اللہ پاک بہتر ڄاݨدا ہے، جے میکوں اس چیز دی تصدیق کونی کہ ݙیکھݨ واپس آئے، نہیں آیا، آیا اوندی ضمانت تھی ڳئی ہے، نہیں تھئی، ورثا اس کوں معاف کر ݙتا ہے، نہیں کر ݙتا۔ لیکن ڳالھ اے ہے کہ سی سی ڈی کوں وی تے حرکت وچ آوݨا چاہیدا ہے نا۔ ہر جاہ تے تاں سی سی ڈی جیڑھا نا حرکت وچ ہے۔ تے اگر سی سی ڈی آلا اس کیس کوں ہتھیں گھن گھدا، غنی بھرا، تاں تیرے نیف وچ پستول چل ونڄݨا ہے۔ اگر تیرے نیف وچ پستول چلدا ہے نا غنی بھرا، تیرا ککھ نہیں بچدا۔ بچا ہݨ وی تیرا ککھ نہیں۔ بچی تیری ہݨ وی کشن ہے۔ اتنے لوکاں تیݙے تے ویڈیو بݨائیاں نے اس موضوع دے اتے کہ جیندا کوئی حد تے حساب کونی۔ میں وی نہ بݨاوݨا چاہندا کہ چھوڑو پرے، لیکن کجھ دوستاں مجبور کیتا کہ یار، تیݙے اپݨے علاقے دا وقوع ہے، توں اس کوں ہائی لائٹ کیوں نہیں کریندا؟ ٻنہاں جتھاں کوئی وقوع ہووے، دوست آہدن توں ہائی لائٹ کریندا ہے، لیکن اپݨے علاقے کوں توں ہائی لائٹ کیوں نہیں کریندا؟ کس وجہ کوں نہیں کریندا؟ بھئی تیݙے علاقے دی بدنامی تھیسی۔ یار، ڳالھ اے نہیں، ڳالھ اے ہے کہ اللہ پاک وی تے انسان دے پردے رکھدا ہے، لیکن ڳالھ اے ہے کہ جتھاں کوئی غلط کم تھیندا پیا ہووے، اتھاں وی آواز لازمی اٹھاوݨی چاہیدی ہے، چاہے او کس قسم دا ہی بندہ ہووے، چاہے او کتنا وݙا بندہ کیوں نہ ہووے، اگر ہک غلط کم دے وچ انوالو ہے تاں ساکوں اس تے وی آواز اٹھاوݨی چاہیدی ہے۔ غنی بھرا ہک غلط حرکت کیتی ہے، ٻہوں غلط حرکت کیتی ہے، تے اس تے وی اساں ویڈیو بݨائی ہے کہ ݙیکھو، غنی بھرا دا حق نہیں بݨدا کہ ایسی غلیظ حرکت کرے ہا۔ ہک تعلق اس دا ہک دینی گھرانے نال ہے، سارے اس دے گھر دے بندے صوم و صلوٰۃ دے پابند ہن۔ والد اس دا شریف آدمی عبدالرحمن، اکثر ویڈیو دے وچ تساں ݙٹھا ہوسی، اس دی کے شے رہ ڳئی۔ او جتھوں گزرسی، اوندے نال جیلے آواز کسیسن، او غنی دا پیو ویندا پیا وے، او غنی بھرا دا پیو ویندا پیا وے۔ ہݨ غنی بھرا کول جیڑھی ایندی عزت افزائی تھئی ہے، اڳے تاں اے بہاول پور تک تے کہیں جناب عالی کنتے تے کہیں نے کنتے اے چھٹا ودا رہندا ہئی۔ ہݨ کیڑھے منہ نال ویسی کتھائیں؟ اے ونڄݨ دا ہے؟ اے تاں ہݨ اپݨے علاقے ٹرݨ دا وی نہیں رہیا۔ بھاویں توݨی اس ڳالھ دا کوڑ ہے، سچ ہے، غنی بھرا دے اتے ٹھپا لڳ ڳیا ہے۔ کیا ہݨ اے انار شاہ تے پروں نال ویسی؟ ظفر موڑ تے کیویں ویسی؟ اے اپݨے شہر دریا خان کیویں آسی؟ اے بکھر کیویں آسی؟ اڳے تاں ہر جناب عالی روڈ دے اتے ویڈیو بݨائی کھڑوتن جی، اے ساکوں ساݙا فلاݨا فین مل ڳئے تے ساکوں ساݙا فلاݨا فین مل ڳئے۔ تے بہرحال انہاں دے روزی روٹی the system چلدا پیا ہئی، جیڑھا انہاں اپݨے پیر دے اتے آپ کہاڑی ماری ہے۔ تے بڑی غلط حرکت کیتی نے یار۔ میکوں اس چیز دا بڑا افسوس لڳے اور میں اس فعل دی بھرپور مذمت کرینداں کہ غنی بھرا کوں ایویں نہیں کرݨا چاہیدا۔ اگر کوڑ ہے، سچ ہے، تاں غنی بھرا کوں میڈیا دے اتے آوݨا چاہیدا، اپݨی صفائی تاں ݙیوݨی چاہیدی ہے۔ یا سوری کرے عوام دے اڳوں، بھئی میں کوئی غلطی تھئی ہے، میں معافی منگنا۔ یا جیڑھا ہے نا، اگر اے الزام ہے تاں تردید کرے۔ لیکن ڳالھ ہے کہ اس ایف I R کوں کنتے کریسی، جیڑھی اے ایف I R ہے، ایکوں کنتے کریسی، جیڑھی اے ویڈیو جیڑھی اس دی وائرل تھئی ودی ہے، اس ویڈیو کوں کیڑھے پاسے کریسی؟ غنی بھرا، توں تو ڳیو، تیݙا تاں ہݨ ککھ ہی نہیں رہیا نا۔ تاں انسان او کم کرے، سوچ سمجھ کرے، جیڑھا کہ انسان دی عزت واسطے کم آوے، جتھاں انسان دی عزت افزائی تھیوے، نہ کہ بندہ او کم کرے جیڑھا کہ اللہ تعالیٰ منع فرمائے جنہاں کماں توں۔ اللہ پاک ہر مسلمان کوں صراط مستقیم تے چلݨ دی توفیق عطا فرماوے، بھٹکے ہوئے لوگاں کوں اللہ پاک سدھے رستے تے گھن کے آوے۔ سوشل میڈیا دے اتے ݙیہدے ہیں، انتہا درجے دی، خاص طور تے ٹک ٹاک they اتے انتہا درجے دی بے غیرتی آ ڳئی ہے۔ لوگ اپݨی بیویاں کوں، اپݨیاں پتہ نہیں کیں کوں گھن کے تے سوشل میڈیا تے آئے ودن۔ تے ہک دوست میکوں ݙسیندا پیا ہئی، اس آکھیا انہاں دیاں اصل بیویاں نہیں، انہاں کوں پیسے ݙے کے کرائے تے بیویاں بݨائی کھڑوتن۔ اے تاں پوزیشن چلدی کھڑوتی ہے۔ او میری بگو والا تساں ݙٹھا ہوسی، او نادیہ والا، میری سوہݨی، میری سواݨی، میری بگو، او میری نادیہ، او وی اڄ کل سوشل میڈیا دے اتے بڑا زیر بحث ہے کہ او نادیہ نہیں، او اوندا بھرا ہے جیندا ناں نادر ہے۔ ہݨ تساں ݙسو یار، جیڑھا اوندا اپݨے سکے بھرا کوں اپݨی بیوی بݨا کے تے سوشل میڈیا دے اتے آندا کھڑوتا ہے، کیا اے بے غیرتی نہیں؟ کیڑھی شے رہ ڳئی یار اس چیز دے وچ؟ اللہ پاک سارے نوجوان نسل کوں سدھے رستے تے چلݨ دی توفیق عطا فرماوے۔ اساں سوشل میڈیا تے فلاݨا بندہ اتنے پیسے کما ڳئے، فلاݨا اتنے کما ڳئے۔ اساں سارے کم کار چھوڑ ݙتے ہن، پڑھائیاں چھوڑ ݙتیاں ہن، ہر شے چھوڑ ݙتی، سوشل میڈیا دے پچھوں لڳ ڳئے ہیں۔ جیڑھا کہ اے بربادی دا رستہ ہے، کوئی کامیابی دا رستہ نہیں۔ اللہ پاک ہر مسلمان کوں ایں چیز توں بچاوے۔ تے غنی بھرا، میری ولا گزارش اے ہے کہ اس دی تائید کر یا ایندی تردید کر، ہک کم لازمی کر، نہیں تاں تیݙے تے ویڈیوز اتنیاں بݨسن کہ توں حیران رہ ویسیں۔ علاقے ٹرݨ دا اڳے وی نہیں رہیا تے مزید ہی نہ رہسیں۔ اے سارے علاقے دی اپڈیٹ ہے دوستو، جیڑھی میں تساں دوستاں دے نال شیئر کیتی ہے۔ ملسوں وت کل انشاءاللہ ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں، رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔